السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ ءَ وش شادان باتے۔ سکتی سوری شما ہچبر مہ گنداتے۔ نیلیں آسمان جمبر میگ شمئے سرا ہر وھدا ساہگ بات، شما ہرچ وقت بہارانی تہا باتے۔ گلیں راج، مرچی ما روان نوکیں جاگہے، نوکیں دمگے اور نوکیں مردماں اودا چی بوگانے، چی ءِ سریں۔ انشاءاللہ وھدے کہ ما اودا سر بیں ہر جاگہ ءَ، شمارا آخرت ءَ ہما اے جاگہ را پیش داریں۔ شما تا آخر ءَ مئے گوں ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکگ کہ چہ داستانے گا، اے ویلوگ ءَ پورے بچاری۔ آخریا سبسکرائب بکن، لائک بجن، کمنٹس بجن تے کہ مئے ویلوگ چون لگت۔ ہمراہداری بکنے، ما اودا سر بیں انشاءاللہ شمارا آ جاگہ پیش داریں انشاءاللہ۔ چاسر تربت، ادا نکاح یا نوں وانینگ بوگانے۔ اے نکاح چی پد، پدا شپا میپلے ءَ جلکی، پدا دومی روچا سوری ءَ جلکی شمئے چمانی دیما ما گوازینیں۔ عظیم۔ سورے دومی روچا شما وش اتکے۔ اے کنورا سورگا شما چمے دیما گوازینی، پدا دیما رونے۔ لوگ دپا کن، لوگ دپا چو۔ چون تو؟ داد دے۔ خیر سے؟ برابر ہے، برابر۔ برابر ہے۔ برابر ہے نا؟ واہ، واہ۔ کتنے دیگچے ہیں؟ کتنے دیگچے ہیں؟ برابر ہے، برابر ہے، برابر۔ برابر ہے، برابر۔ برابر ہے۔ پانی دے، پانی۔ آؤ، یہ بند ہے، میں صاف ہوتا ہے۔ یہ جان محمد ہیں، بلوچ ہیں۔ اے دومی سالونک جائیں، اس میں دوئیں نشتگ نا۔ اے سالونک ایشیں اور دومی سالونک ایشیں۔ تئی نام کیا ہے؟ نذیر احمد۔ اے نذیر احمد، سالونک نذیر احمد ہیں۔ سالونک؟ نصیب۔ نصیر احمد ہیں۔ بس دیم بس۔ اچھا۔ ہاں، شمے دیما گری۔ ہم گپت ملے۔ چرا پر کنیا با ناراض بی۔ اے ترا میری تو پدا جو یاد کری، یاد کری۔ آج سالم کے اوشتاتگے؟ جی، آؤ جا۔ بھائی، زبردست۔ لالا سادہ چاول ہے، سادہ ہے۔ جلدی کر، جلدی کر۔ دین کہاں آؤ؟ آنت کئی، کم ایت کئی، یعنی آنت کا راجہ میں۔ اقبال، شیرو۔ فوٹو ہے، فوٹو، فوٹو کاشتا۔ ہاں۔ حاجی عثمان شر بگر میں ہستی ہے۔ دشتی یعنی ہستی ہے ویسے پنوتی والا۔ شر بیائے۔ دیکھ کے برکا کچھ گھنٹہ کر دے۔ بس ہر دے وقت۔ آؤ سے بزرگ۔ ہم جھگڑا کرتے ہیں۔ ہاں۔ ہاں؟